ويو الائي ڇا؟ نه پاولي نه پاوليء جو پاڇو فري ڪاڏي ها ڪاڏي وئي؟ ها مان ڀلي آهيان هي هي گهر واقعي منهنجو آهي. هي گهر هي سنسار هن سنسار ۾ رهندڙ مان به تنهنجو آهيان منهنجي پاولي. جي گهر منهنجو آهي ته تون هتي ڇا ٿو ڪرين؟ مان پاڙي ۾ ماچيس وٺڻ وئي هيس. تو دير ئي نه ڪئي پرائي گهر ۾ گهڙندي. تون منهنجي هوندي سوال ڪرڻ وئين پاڙي ۾ سو به ماچيس لاء؟ تون حڪم ته ڪريان منهنجا سائين ته مان ميخاني جون ٻرندڙ سڀ چلمون تنهنجي قدمن ۾ اچي پيش ڪيان. موالي ڏس هاڻي هتان هليو وڃ نه ته مان چور چور ڪري سڄي پاڙي وارن کي ڪٺي ڪنديسانء. او پاولي هاڻي هي موالي تنهنجي دڙڪن جو عادي ٿي ويو آهي. ڀلي پاڙي وارا گهرائي مون کي ٻاهر ڪڍرائي. موالي جيڪو اڳ ۾ گذريو سو گذريو. ماضي کي ياد ڪري پنهنجي حال کي بيحال نه ڪر. اسان تنهنجي عشق ۾ حال کان بي حال لڳا پيا آهيون، تون وري مستقبل جي ٿي ڳالهه ڪرين. توکان بنا منهنجو ڪهڙو مستقبل آ؟ لڳي ٿو ته تنهنجي دانهن مشڪرين جي ڳوٺ جي چڱي مڙس کي ڏيڻي پوندي. ها ها لڳرائي عدالت، وجهرائي مون کي جيل ۾، گهرائي پوليس. پر اهو ضرور سوچجانء مان سڄي ڳوٺ کي ٻڌائيندومانء. ڇا سمجهي چارانا؟ چارانا؟ ها، تنهنجو اڳلي جنم ۾ نالو هيو چارانا ۽ هن جنم ۾ تنهنجو نالو آهي پاولي. موالي، ائين نه ڪجا، متان ڪنهن کي ڪجهه ٻڌائين. ته پوء هاڻي سوچي، مون کي سوچي ٻڌاء ته تون مون سان شادي ڪريندين يا نه؟ ها ها، سڀاڻي تاڻي سوچان، پوء توکي جواب ڏيندم، ٺيڪ آهي نه؟ ته پوء ٺيڪ آ، مان انتظار ٿو ڪيان تنهنجي جواب جو. ها ئي ڪجانء، نه نه ڪجانء. الله الله. مون ڪهڙي چوري ڪئي آهي جو هو سڀني کي ٻڌائيندو؟ مان هروڀرو هن ٽنڊڻ کان ڇو ڊڄي ويس؟ اچي ٻيهر ته مان هن کي ڏينهن جا تارا ٿي ڏيکاريان. اٿ جڳن، گاڏي اچي وئي آ، چچي اچي وئي آ ٻاهر، اٿ، اٿ، اتارو. ادا ڏتل، سيٺياڻي ته کڻي ٽيڪسي ۾ هلي ويندي، پر جيڪي سيٺياڻي کي تحفا مليا آهن، ست ٻڪر، ٻه سونا سيٽ، 13 رليون، اٺ ڪپڙن جا جوڙا، پنج سينڊلن جا جوڙا، ٻه ميڪ اپ جون پيٽيون، اهي ته ڪار ۾ ڪونه اينديون. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.